سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى حضرة أبو بكر الصديق وعمر الفاروق وعثمان وعلي رضي الله تعالى عنه، وإلى حضرة حمزة الكرار، وإلى حضرة سعد بن معاذ، وإلى حضرة خالد بن وليد، وإلى حضرة الروح الكريم، وإلى حضرة فاطمة الزهراء وخديجة الكبرى وعائشة الكبرى وأمهات المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى حضرة المرأة وعاتق ولكن البابا وإلى مرأة ولكن البابا وإلى تقيم صفوف ولكن البابا وإلى تبال السيد عتبي وإلى تبال السيد بيتنبي وإلى تبال السيد تريبي وإلى تبال الجنة بي. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله قدره مقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله قدره مقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله قدره مقداره العظيم. الحمد لله رب العالمين ما علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنال به العقد وتنفرج به القربى وتقضى به الحوائج وتنال به الروائج وحسن الخواتم واستسقى الأمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمة ونفس بعدد كل معلوم لك. أرحم الراحمين يا ربي ഞങ്ങൾ ഓതിയത് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നൂറെ ഹബീബിന്റെ കുടുംബങ്ങളെ വിഷമങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണം. എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം. മക്കളില്ലാത്ത ആരെങ്കിലും നീ സദസ്സിലുണ്ടെങ്കിൽ അവർക്ക് സ്വാലിഹായ മക്കളെ നീ കൊടുക്കണമല്ല. വീടില്ലാത്ത ആരെങ്കിലും നീ സദസ്സിലുണ്ടെങ്കിൽ അവർക്ക് ഹൈറായ വീട് നൽകണമല്ല. ഒരുപാട് പേര് രോഗികളാണ്. തലയുടെ മുഖത്താവ് മുതൽ കാലിന്റെ പല്ലവരെ രോഗങ്ങളാണ്. ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ബാബുവേ നീ റാഹത്ത് നൽകണമല്ല. സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ഒരാളെയും കുറ്റം പറയേണ്ട കൽബ് തരല്ല റബ്ബേ. അതിലൂടെ ഞങ്ങൾക്ക് വിഷമങ്ങൾ തരല്ല അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ സമാധാനം നൽകണം അല്ലാഹ്. മക്കൾക്ക് നീ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. ബാബുവേ ഞങ്ങളെ ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്. ഒരുപാട് പേര് പ്രവാസികളാണ്. അവരുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. ബാബുവേ ചികിത്സയിൽ പ്രവർത്തിച്ച് നൽകണം അല്ലാഹ്. മക്കളുമില്ലാത്തവർക്ക് അക്കാമം നൽകണേ അല്ലാഹ്. ബലാലും മുസീബത്തുകളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരും നീ കാക്കണം അല്ലാഹ്. ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അഭിമാനം നൽകണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളെ തരല്ല അല്ലാഹ്. സങ്കടങ്ങളെ തരല്ല അല്ലാഹ്. എല്ലാ ബലാലും മുസീബത്തുകളും
തൊട്ട് ഞങ്ങൾ എല്ലാവരെയും നീ കാക്കണമല്ല. സ്വീകരിക്കണേ അല്ല, സ്വീകരിക്കണേ അല്ല. വായ്പായി മടക്കല്ല റബ്ബേ, മക്കളെ സ്നേഹിക്കുന്നവരാണ്. അവർക്ക് സുഖാന്റെ തണൽ നൽകണേ അല്ല, വളക്കത്ത് നൽകണേ അല്ല, സ്വീകരിക്കണേ അല്ല. صدق الله وقسمك ومكنا إرادنا صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم اللهم